و پدا چدو مستریں اور خطرناک تریں گپ دوست و عزیزاں، مارا شمارا مسلماناں زانگ لوٹی کہ آ اے صرف اے روچا یک تہوارے اور یک عیدے نہیں، بلکہ آہانی اے روچ منائنگ آہانی عقیدہ اے، آ وتی عقیدہ ءَ منائنگایاں۔ آہانی عقیدہ چی ایں؟ کہ آہانی عقیدہ ہمشیں، توبہ نعوذ باللہ، کہ اے روچا اللہ تبارک و تعالی وتی چک پیدا کتا، توبہ نعوذ باللہ۔ یعنی اے وتی کفریہ اور شرکیہ عقیدہ کہ اللہ تبارک و تعالی سرا ہستیں، کہ آ گوشاں ان اللہ ثالث ثلاثہ، کہ اللہ تبارک و تعالی الوہیت سے حصہ ہیں۔ یکی اللہ تبارک و تعالی جندیں، دومی حصہ مریم علیہ الصلوۃ والسلام، سیمی عیسیٰ علیہ الصلوۃ والسلام۔ یعنی عیسیٰ علیہ الصلوۃ والسلام اور آئی پیدائشا یک کفریہ اور شرکیہ عقیدہ نظریہ گوں پیش کناں کہ اے روچا، توبہ نعوذ باللہ، اللہ تبارک و تعالی وتی چک پیدا کتا۔ آ وا کافراں، آ باطل عقیدہ سرایاں، کفریہ اور شرک عقیدہ سرایاں کہ اللہ واسطہ نا چک جوڑ کتا اور اے روچا اللہ، توبہ نعوذ باللہ، چک کے پیدائش روچ گوشاں۔ نی مسلمان، ما شما مسلمان ایں، مارا شمارا اسلام سرائیں، ما شمارا اللہ تبارک و تعالی پاکیں دینی داتا۔ نی یک مسلمانی آئی نظریہ چی ایں اور یک عیسائی نظریہ چی ایں، موازنہ بکنیں۔ مسلمان نظریہ ہمشی کہ اللہ احد، اللہ یکے، اللہ الصمد، اللہ بے نیازے، لم یلد ولم یولد، اللہ چک نے اور نہ اللہ یکے چکے، ولم یکن لہ کفوا احد، نہ اللہ برابر ہچ شے و ہچ ذات است۔ اے مسلمانی عقیدہ ایں۔ اور کافری عقیدہ چی ایں کہ اللہ تبارک و تعالی چک ہستیں، اللہ تبارک و تعالی جنین ہستیں، توبہ نعوذ باللہ، عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالی چکیں۔ تو آ ای عقیدہ وتی ای روچا منائینگاں۔ یک مسلمانی عقیدہ ہمشی کہ اللہ یکے اور آئی عقیدہ ہمشی کہ اللہ سیاں، اور پدا ای روچا کہ منائینگاں تو مسلمان ای کرسمس روچا آہانی مبارکبادی دیاں، تہنی دیاں، مبارکبادی دیاں۔ تو ایشا چہ چی معلوم بی کہ مسلمان ای چی ثابت کنگ لوٹی؟ مسلمان اگر غور بکن، مارا شمارا دوست عزیزاں علم نہیں، بے علمی بنیادا ما چنچو کفر و شرک توکا مبتلا بیں۔